شوفوا هذه كلها شكل ترى لا يهمكم. شوفوا وين المخبأ السري الإجرامي اللي عندهم. حسبي الله ونعم الوكيل. طبعا تدخل هنا ما تشوف شيء، تشوف كراتين كلها هنا، امورك تمام خلاص. جدار هذا فجأة شلنا هنا الألواح حطيناها هنا، صار هنا ممر. شوف الممر كيف، شوف وش حصلنا. معنا من هذه هنا كل البلا والجلا حاصل للأسف. تخيلوا ان هنا يصنع العسل واسم كبير للأسف. وهنا ها. لا حول ولا قوة إلا بالله. هذه الصناديق أو البراميل كلها تحط فيها العسل، وفي الأخير تطلع في علب وتباع. هذا هو. لا وهو هناك مسجل على انه عسل عضوي للأسف، ويعبى. وهذه وش هي؟ خاصة بالفنادق أو okay حلو. وكلها للأسف معبية من اللي تشوفونه أمامنا الآن. لا والخلطة هنا والمعمل هذا في هذا الوكر. حياك الله أخوي محمد الشهري، المشرف الميداني في وزارة التجارة. الله يحييك يا ابو. وش شفنا اليوم؟ اللي شفناه زي ما انت شايف الآن، طبينا على وكر، داهمنا وكر لتصنيع العسل بالطرق اللي انت شايفها، وتصنيع غذاء منشط للنحل بالطرق السيئة اللي انت شايفها الآن. يلا. وعلى أيدي عمالة وافدة. للأسف إن على أيدي عمالة وافدة، واشتباه تستر 90% ثابت. الله لا يوفقكم. الله قسم بالله حرام تاكلون. هنا توفر كل الاحجام للعلب، هذه موجودة جاهزة مجهزة، بس يعبونها من الدمار والوسخ. اي نعم، هذه يعبونها وتم ضبط استيكرات توضع عليها وتعبى العسل ويباع. والضحيه المستهلك للاسف. المرحلة الاولى زي ما قلنا تعبئة العسل في العلب، والان هذه استيكرات كلها موجودة، بس لصق وغلف وبع. والله دمرونا. كل شيء، كل شيء عندهم، حتى حق التاريخ ذي على طول سجل التاريخ بكيفك. عب من القرف هذا واخلط بالقرف هذا، ثم حط ما ادري زيت والشحم، خلطات من الغبية هذه، ثم بعدين علبها، ثم حط التاريخ وبيع، والمستهلك المسكين كل. الله العظيم الواحد ما يدري ايش يقول لك. حسبي الله ونعم الوكيل على من يسعى للتدمير، وللأسف كثيرهم ما يدري عن أي شيء. تستر دمرنا. حسبي الله على من ساهم في كل هذه الأمور. حسبي الله ونعم الوكيل. هذول الثلاثة هم المتسببين في كل ما يحصل في هذا المكان من غش ولعب ودمار. للأسف عمالة وافدة وكفيلهم شاب متستر. خاص وزارة التجارة والحملات الأمنية المشتركة بشرطة الرياض. خلاص روحوا الآن، إن شاء الله يجيب حكم، إن شاء الله يكتبون يكتب غيرهم.